40-يىللاردىكى ئىككى گېزىت. مەن يېقىندا ئىسا يۈسۈپ ئەپەندى 1940-يىللاردا نەشر قىلغان ئەرك گېزىتى بىلەن شەرقىي تۈركىستان جۇمھۇرىيىتى نەشر قىلغان ئىنقىلابىي شەرقىي تۈركىستان گېزىتىنى ئوقۇپ چىقتىم. بۇ ئىككى گېزىتنى ئوقۇپ چىققاندىن كېيىن، ھازىرقى كۈندە ئۇيغۇرلار ئارىسىدا بولۇۋاتقان مۇستەقىللىق ياكى ئاپتونومىيە توغرىسىدىكى تالاش-تارتىشنىڭ دەل شۇ 70 يىل بۇرۇنقى زاماندىن بۇيان داۋاملىشىپ كېلىۋاتقان تالاش-تارتىش ئىكەنلىكىنى چۈشەندىم. تۆۋەندىكى رەسىم ئەرك گېزىتى 1946-يىل 6-ئۆكتەبىر كۈنىدىكى 81-سانى. ئەرك گېزىتىدە گېزىت مۇدىرى ئىسا ئالپتېكىن، باش مۇھەررىرى م. ئى. بۇغرا، يەنى مۇھەممەد ئىمىن بۇغرا دەپ تونۇشتۇرۇلغان. ئەرك گېزىتىدە شەرقىي تۈركىستان جۇمھۇرىيىتىنىڭ نامى چىنىي تۈركىستان دەپ ئاتالغان. ئەرك گېزىتى ئالتاي نەشرىياتى تەرىپىدىن نەشر قىلىنىدىغان، ھەپتىدە ئۈچ سان چىقىدىغان سىياسىي، ئىقتىسادىي، ئىجتىمائىي، ئىلمىي، دىنىي گېزىت بولۇپ، بۇ گېزىت ئىسا يۈسۈپ ئەپەندىنىڭ خوجايىنى جاڭ كەيشى خىتايدىكى ئىچكى ئۇرۇشتا مەغلۇپ بولۇپ تەيۋەنگە قاچقاندىن كېيىن، ئىسا يۈسۈپ ئەپەندى ئۆزىنىڭ قورال-ياراغ، ئالتۇن بىساتلىرىنى ئېلىپ، 1949-يىلى 18-سېنتەبىر كۈنى ھىندىستانغا قاچقانغا قەدەر نەشردىن توختىمىغان. ئەرك گېزىتىنىڭ يۇقىرى سول بۇرجىكىدە «ئىرقىمىز تۈركتۇر، دىنىمىز ئىسلامدۇر، يۇرتىمىز تۈركىستاندۇر» دېگەن شوئار بار. گەرچە پۈتۈن دۇنيادىكى ئىنسانلار ئاق تەنلىك، سېرىق تەنلىك، قارا تەنلىك، يەنى ياۋروپالىق، موڭغۇلىيەلىك، ئافرىقىلىق قارا دېگەن ئۈچ ئىرققا ئايرىلىدىغانلىقى، تۈرك ئىرقى دېگەن ئايرىم بىر ئىرقى يوقلۇقى، تۈرك خەلقىنىڭ بولسا ياۋروپا ئىرقىغا تەۋە ئىكەنلىكىنى بىر ئەقەللىي ساۋات بولسىمۇ، ئەمما ئىسا يۈسۈپ ئەپەندى ئۆزىنىڭ سىياسىي مەقسىتى ئۈچۈن تۈرك خەلقلىرىنى تۈرك ئىرقى دەپ ئايرىم بىر ئىرققا ئايرىپ، نەزەرىيىۋى قالايمىقانچىلىق چىقارغان. ئەينى ۋاقىتتا ئىسا يۈسۈپ ئەپەندىنىڭ «ئىرقىمىز تۈركتۇر» دېگەن شوئارى خىتاي ھۆكۈمىتى، يەنى جاڭ كەيشىنىڭ شەرقىي تۈركىستان خەلقىنى پانتۈركىزمگە باغلاپ قىرغىن قىلىشىغا سەۋەب بولغان. «دىنىمىز ئىسلامدۇر» دېگەن شوئارمۇ خىتاي ھۆكۈمىتىنىڭ، يەنى جاڭ كەيشىنىڭ شەرقىي تۈركىستان خەلقىنى پانئىسلامىزمغا باغلاپ باستۇرۇشىغا سەۋەب بولغان. «يۇرتىمىز تۈركىستاندۇر» دېگەن شوئار بولسا ئەينى زاماندا ئاللىقاچان مۇستەقىل بولۇپ، ئەركىنلىكنىڭ تەمىنى تېتىشقا باشلىغان بۇنداق دەسلەپكى قەدەمدىكى مۇستەقىللىقتىن ۋاز كېچىشنى خالىمايدىغان ئۆزبېكىستان، قازاقىستان، تۈركمەنىستان قاتارلىق رېسپۇبلىكىلارنىڭ نارازىلىقىنى قوزغىغان. ئىسا يۈسۈپ ئەپەندىنىڭ بۇ شوئارلىرى دۇنيادىكى باشقا ئەللەرنىڭمۇ ئۇيغۇرلاردىن يىراق تۇرۇشىنى كەلتۈرۈپ چىقارغان. تۆۋەندىكى رەسىم ئىنقىلابىي شەرقىي تۈركىستان گېزىتى. ئىنقىلابىي شەرقىي تۈركىستان گېزىتى 1940-يىللاردا شەرقىي تۈركىستان جۇمھۇرىيىتى تەرىپىدىن غۇلجىدا نەشر قىلىنغان گېزىت بولۇپ، بۇ گېزىتتە شەرقىي تۈركىستان جۇمھۇرىيىتى ۋە ئەخمەت ئەپەندىم قاتارلىق جۇمھۇرىيەت رەھبەرلىرى توغرىسىدىكى خەۋەرلەرنى قەشقەر تەرىپىدىن خەلقنىڭ شەرقىي تۈركىستان جۇمھۇرىيىتىگە ۋە شەرقىي تۈركىستان جۇمھۇرىيىتى ئارقىلىق بىرلەشمە ھۆكۈمەتكە يوللىغان تەلەپ، تەشەببۇسلىرى بېسىلغان. يۇقىرىدىكى ئەرك گېزىتى ۋە ئىنقىلابىي شەرقىي تۈركىستان گېزىتىدىكى ئۇچۇرلاردىن مەلۇم بولۇشىچە، 1930-يىللاردىن بۇرۇن مانجۇ ئىمپېرىيىسى بېسىۋېلىنغان شەرقىي تۈركىستاندىكى ياڭزىشىن، جىنشۇرېن زامانىدا بىرلا خىتايچە گېزىت بولۇپ، 1933-يىلدىن كېيىن شەرقىي تۈركىستان خەلقىنىڭ قارشىلىق ھەرىكەتلىرىنىڭ راۋاجلىنىشىغا ئەگىشىپ، ئۇيغۇر ئاقارتىش ئۇيۇشمىلىرى، يەنى ساۋاتسىزلارنى تۈگىتىش تەشكىلاتلىرى تەرىپىدىن ئىلىدە ئۇيغۇرچە، قازاقچە، رۇسچە گېزىتلەر نەشر قىلىنغان. قەشقەردە يېڭى ھايات گېزىتى نەشر قىلىنغان. 1943-يىلدىن كېيىن ئالتاي مەجمۇئەسى نەشر قىلىنغان. بۇ گېزىتلەردە شەرقىي تۈركىستان خەلقىنىڭ مۇستەقىللىق ھەرىكەتلىرى ۋە مۇستەقىللىققا مايىل كۆز قاراشلىرى بېسىلغان. داخىلىي جىندىمۇ سەددىچىننىڭ ئىچىدىكى خىتاي ئۆلكىلىرىدىمۇ چىنىي تۈركىستان، تيەنسەن، ئۇرۇش خەۋەرلىرى دېگەن گېزىتلەر نەشر قىلىنىپ، بۇ گېزىتلەردە ئىسا يۈسۈپچىلەرنىڭ خىتاي ھۆكۈمىتىدىن چىنى تۈركىستان دېگەن نامدىكى ئاپتونومىيە تەلەپ قىلغان تەشەببۇسلىرى بېسىلغان. 1946-يىلدىن كېيىن ئۈرۈمچىدە خانتەڭرى، كۇچادا تاڭ نۇرى، شاياردا تارىم سۇلىرى، قەشقەردە يۇلتۇز، كورلىدا باغراش، غۇلجىدا ئىنقىلابىي شەرقىي تۈركىستان گېزىتلىرى نەشر قىلىنغان بولۇپ، بۇ گېزىتلەردە مۇستەقىللىق بىلەن ئاپتونومىيە ھەققىدىكى تالاش-تارتىش، رىقابەتلەر، چىنى تۈركىستانچىلارغا رەددىيە بېرىدىغان ماقالىلەر بېسىلىپ تۇرغان. بۇ ھەقتە شۇ زاماننىڭ شاھىتلىرىدىن خېۋىر تۆمۈر ئەپەندىنىڭ ئەسلىمىلىرىدىمۇ تەپسىلىي ئۇچۇرلار بار. ئىسا يۈسۈپ ئەپەندىنىڭ تۈركىيەگە كەلگەندىن كېيىنكى پائالىيەتلىرى. ئىسا يۈسۈپ ئەپەندى 1949-يىلى 18-سېنتەبىر كۈنى شەرقىي تۈركىستاندىن ھىندىستان تەرەپكە قېچىپ كەشمىرگە كەلگەندە، ئۇ جايدا قارشى ئېلىنماي، 54-يىلى تۈركىيەگە كەلگەن. ئىسا يۈسۈپ ئەپەندى تۈركىيەگە كەلگەندىن كېيىن، تۈركىيەگە ئۆزىنى تۈرك دەپ تونۇشتۇرۇپ، شەرقىي تۈركىستان دەۋاسى قىلىشقا باشلىغان. ئىسا يۈسۈپ ئەپەندى قايسى بىر ئۇيغۇر پادىشاھنىڭ شاھزادىسى ئەمەس، بەلكى شەرقىي تۈركىستاننى بېسىۋالغان مانجۇ تاجاۋۇزچىلىرىنىڭ قەشقەر يېڭىساردىكى سادىق غالچىسى، مانجۇلارغا بولغان سادىقلىقىنى ئىپادىلەش ئۈچۈن بېشىغا مانجۇچە كوكۇلا قويغان يۈسۈپ بەگنىڭ ئوغلى ئىدى. ئىسا يۈسۈپ ئەپەندى دادىسى مانجۇ تاجاۋۇزچىلىرىنىڭ سادىق غالچىسى بولغانلىقى ئۈچۈن، ئەينى ۋاقىتتىكى جىنشۇرىن ھۆكۈمىتى ئۇنى ئەنجاندا تۇرۇشلۇق ئەلچىخانىسىدا ھارۋىكەش، يەنى باش ئەلچىنىڭ يېنىدىكى كىشى قىلىپ ئىشلەتكەن. ئىسا يۈسۈپ ئەپەندى شەرقىي تۈركىستان دەۋاسى دەپ ئاتالغان دەۋانىڭ قايسى شەرقىي تۈركىستاننىڭ دەۋاسى ئىكەنلىكىنى، 1933-يىلى قەشقەردە قۇرۇلغان شەرقىي تۈركىستان ئىسلام جۇمھۇرىيىتىنىڭ دەۋاسىمۇ ياكى 1944-يىلى غۇلجىدا قۇرۇلغان شەرقىي تۈركىستان جۇمھۇرىيىتىنىڭ دەۋاسىمۇ، قايسى شەرقىي تۈركىستاننىڭ دەۋاسى ئىكەنلىكىنى ئېنىق ئېيتىشتىن ئۆزىنى قاچۇرغان. ئەمەلىيەتتە ئىسا يۈسۈپ ئەپەندىنىڭ شەرقىي تۈركىستان دەۋاسى قىلىش سالاھىيىتى يوق. چۈنكى ئىسا يۈسۈپ ئەپەندى شۇ دەۋرلەردە ھەر ئىككى شەرقىي تۈركىستان جۇمھۇرىيىتىگە قارشى تۇرۇپ، خىتاينىڭ پايتەختى نەنجىڭغا بېرىپ پاناھلىنىپ، خىتاي ھۆكۈمىتى جاڭ جيېشىدىن ئاپتونومىيە تەلەپ قىلىشقا باشلىغانلىقى ھېچبىر سىر ئەمەس. ئىسا يۈسۈپ ئەپەندى 1954-يىلى تۈركىيەگە كەلگەندىن كېيىن، شەرقىي تۈركىستان دېگەن نامدىكى تەشكىلاتلارنى قۇرۇشقا باشلىغان. ئىسا يۈسۈپ ئەپەندى قۇرۇپ چىققان تەشكىلاتلارنىڭ ھېچقايسىسىنىڭ مۇستەقىل شەرقىي تۈركىستان جۇمھۇرىيىتىنى ئەسلىگە كەلتۈرۈش ياكى شەرقىي تۈركىستان خەلقىنى خىتاي زۇلۇمىدىن ئازاد قىلىش دېگەن شوئارى يوق. ئىسا يۈسۈپ ئەپەندى قۇرغان تەشكىلاتلار، ئېلىپ بارغان پائالىيەتلىرى خۇددى ئىسا يۈسۈپ ئەپەندىنىڭ ئىزباسارى ئەركىن ئىسا ئەپەندى 2018-يىلى 11-سېنتەبىر كۈنى ئۆزىنىڭ فېيسبۇكىدا ئېلان قىلغان «چەت ئەللەردە ياشاۋاتقان پۈتۈن شەرقىي تۈركىستانلىق يۇرتداشلارغا مۇراجىئەت» دېگەن ماقالىسىدا ئېيتقاندەك، شەرقىي تۈركىستان خەلقىنىڭ ئۈستىدىكى خىتاي زۇلۇمىنىڭ بىر ئاز بولسىمۇ ئازىيىشىغا، خەلقنىڭ بىر ئاز ئەركىن نەپەس ئېلىشىغا ياكى ئازراق بولسىمۇ ئىنساندەك ياشاش شارائىتىغا ئېرىشىشىگە ھېچبىر پايدىسى بولمىغان. مانا بۇ ئىسا يۈسۈپ ئەپەندىنىڭ تۈركىيەگە كەلگەندىن كېيىنمۇ شەرقىي تۈركىستان خەلقىنى ئىزچىل ھالدا خىتاي زۇلۇمىغا تۇتۇپ بېرىپ كېلىۋاتقانلىقىنىڭ ئىقرارىدۇر. 40-يىللاردىكى بۇ ئىككى گېزىتنى ئوقۇغاندىن كېيىن ھاسىل بولغان چۈشەنچە. ئىسا يۈسۈپ ئەپەندى 1940-يىللاردا «ئىرقىمىز تۈركتۇر، دىنىمىز ئىسلامدۇر، يۇرتىمىز تۈركىستاندۇر» دېگەن شوئارلارنى لايىھەلەپ چىققاندىن كېيىن، بۇ شوئارلار مىللەتچى خىتاي ھۆكۈمىتىنىڭ، يەنى جاڭ كەيشىنىڭ شەرقىي تۈركىستان خەلقىنى پانتۈركىزم، پانئىسلامىزمغا باغلاپ قىرغىن قىلىشىغا سەۋەب بولغان. 1949-يىلدىن كېيىنمۇ كوممۇنىست خىتاي ھۆكۈمىتىنىڭ، يەنى ماۋزېدۇڭنىڭ شەرقىي تۈركىستان خەلقىنى يەنىلا پانتۈركىزم ۋە پانئىسلامىزمغا باغلاپ داۋاملىق باستۇرۇش، قىرغىن قىلىشىغا سەۋەب بولغان. چەت ئەللەرنىڭمۇ شەرقىي تۈركىستان خەلقىنى خاتا چۈشىنىپ چەتكە قېقىشىغا سەۋەب بولغان. ئىسا يۈسۈپ ئەپەندى تۈركىيەگە كەلگەندىن كېيىن چەت ئەللەردە قۇرۇپ چىققان تەشكىلاتلار، يەنى مۇستەقىل شەرقىي تۈركىستان جۇمھۇرىيىتىنى ئەسلىگە كەلتۈرۈش شوئارى بولمىغان ياكى شەرقىي تۈركىستان خەلقىنى خىتاي زۇلۇمىدىن ئازاد قىلىش شوئارىمۇ بولمىغان، پەقەت خىتايدىن ئاپتونومىيە تەلەپ قىلغان تەشكىلاتلار. شەرقىي تۈركىستان خەلقىنىڭ مۇستەملىكىچىلىككە قارشى ھەرىكەتلىرىنى تۇيۇق يولغا باشلاپ، خىتاي ھۆكۈمىتىگە شەرقىي تۈركىستان خەلقىنى پۇت-قولىنى باغلاپ بېرىش رولىنى ئوينىغان. مانا بۇ ئىسا يۈسۈپ گۇرۇھى 1940-يىللاردىن بۇيان ھازىرغا قەدەر ئىزچىل ھالدا خىتايدىن ئاپتونومىيە تەلەپ قىلىپ، شەرقىي تۈركىستان خەلقىگە كەلتۈرۈۋاتقان بالايىئاپىتى. ئاپتورى قۇربان ۋەلى، 2018-يىلى 25-دېكابىر.